السلام عليكم ورحمة الله وبركاته. حابتي دقائق قاعدة على جنرال كيكو حرم رمضان مبارك هبين وناس انتي هبين وطايسي بيبي قلتو انا وانقو ما هاد عدنا اسحاب تعصب انو صبي رسو حايد الله يسول وادا كوي هرم نولو جوغان وانين كاقو ما هاد عدنا اسي دمرو البعدي قبرتين انا انين كاقو ما هاد عدنا لجوغستي انو قروح دبادن كوي هاد او اوغو هرسو اما هادي اي كوغو هرسو مركي كوغو هرسو اي تاي جنرال كيكا دابونيسي بليز سبسكرايب كومنت لايك شير ان شاء الله انت وانا لو داي كرتا بيحي فكرة دادنا كومنتي قلنا قرب ان شاء الله عاوة صوت داحي وافر ساعة استغفر الله وشن ساعة وحييتي افر ساعة كنت انا سيال دقيق شن ساعة وحبيني موال ريدي وقتي انا عملو حيي برتينا فيديو صوت داي لكن عاوة وصويرة داحي وحوغا ويرا مشكور سماع ان واحد قال انكم انا مشغول سنين عاوه حكم مشغول سمع كومنت يا ذا او ماي جاد تليفونكي والله بديتي مشي جايه قف اجوابه يقف محلي جري اسكر افكر معي ما نربي ان قف داف وحاروا 1 باي 1 لين كو جوابه لكن الا تجرتا وحيتا تايم كاي سامح لا وقتي انا هذا لسوغا او لجوق وحا ساعه لا سوغار وحيتا هي inaan ka jawaabo WhatsApp message-dina inaan ka jawaabo WhatsApp ka waa commentiga haddii aad ila haddii jawaabin like WhatsApp ka inaan ka jawaabo saacad ku soo gaaray say akisiin xogaa caasi iga muuqdo inaan jiiftaar baad sayd oo daalanahay soo marka caawa xarab inaan ka hadlo waxe tahay cream kan madam edit ki button oo qof kasta raay wajiga ay gududanaayo qof kasta u dhaxa kareen heaven ma isticmaali kare qof kasta u dhaayo een cream kan way dhibaaya maanta xaraba cream idin kan aan isticmaali kirsin inaan ila wadaago hadii aad isku ogtahay allergy zaid ina qabtidna kiniin aan la xikir sid aad kiniin ka isticmaali kirsid cream kaas adoon waxba na ku darin qurux qurux badan intuu ku siiyo oo zaidna ku cadeeyo aadan waxaan ku leeyahay isweydi doonaa maxaa marsatay wajigaaga kifin ahaadan wasdeenaysiin laakiin awhe qof barta inuu wax isku qaso laga ma yaabo inuu hal shay ku ekaado hadii aad aaminsantahay inaad laba shay isku qastid markaas ogaan kartaa laakiin goowa goormehe marka caarada dhan isku qastiino wajigiina soo baabiisiin oo maxaa dhihi jiray ilaahay wuxuu xaaladiis ogihaa uu noqdo maxaa laga qaban karaa ana at the same time roll wanishaa wajigiin haduu mar gaduud galo everything aan markaas isticmaalaysan joojiya hakusi wadina wa oga dadka qaar ku dine cream im wax raadiyan ay islaan wajiga qalajiye u raadi oo gaduudka sakaba biyo laakiin wajigaaga inta wax marinaysid gaduudkan ku siyaada ma aha kama baayo time si hasatal garoobo hadago you know sensitive wa skin ka wajiga sidii jirka amal ma aha laakiin hada aad ka wax kasta marnaa wax aqli gala ma aha maanta xaraw meeshaan aan ila wadaago xeta cream creamkaas wax maanta meeshaan ku yaalo oo lagu soo sheegay hawo yaraatay ma jirto aanan ka ahayn huruud iyo wax kaleeto oo safran ma lahayo dabcan waa wax ayga u gooni ah oo creamka laga sameeyo creamkan waa kaasa super white way waan original saarkiisin creamkal kaasin ta kaarkiisin original way meeshaas ku qoray yahay hadda kaasa u jeedid original waani ay ilaarkay soomaalena super white san oo igi hawan original kaas meesha sa shabadi suuga dhigantahay and cream kan san oo igi hay say ilaarkay sin cream kaas oo igi hay gadaalna waxa ugu qoran aqsa cosmetics way pakistan ala keenaa cream kan arkay sin ama horto allergy lahaw ama saliid lahaw ama wajigaaga qaleel ha ahaado ama saliid dhexdhexaad lahaa ama qaleel oo dhan ahaa waxa rabtid ahaa cream kan adoona waxba ku darin waxa ka huwa haddii aad week marsatid illis weydiina qofka wajiga muxuu marsaday ana ku dhahayo week bis hadaa marsatid wajigaaga waxa ris weydiina qofkaan talo muxuu marsaday muwaxna jiraalo ilaahay u siiyaa maswaa wuxuu marsaday laakiin halkii cilada qabtiin waxay tahay ma joojinaysiin waxa isku qasaysiin sagaashin wax un baad walaa qaysaan wajiga sensitive way saddex kareem ama laba kareem marka isku qasaysiin aa wajiga marisid maxaa ka sugeysaa reaction ga kareemadaas bixiyaan wajiga effect inuu gaarsiinayo in kula tahay
جيرك كريمة ذا أمر ستيد استريت ماكس كوجل ناعم ما أركتي كريم أمر ستة استريت ماكس كاسو بحنا أنا نوشة أنت نوشة أنا كابئين مع هذا لا واحد وجهك مرسى إن تحارب توكو وكوك روح بنار كريمة كوك قصتي وجهك مرسى إن كوك روح بنار عرفت سو كوك روح بنار إن عاو حوا زايد أود على النهاية إن ضروري إن نقطة إن فيديو عنده هذا نوع حارو أنا قصي فوق هذا المربي لكن مهمة ضرب إنك هلا لحتى كريم كقفك مع دينا يا هاو مع دينا لما وحي حارو إنك هلا إيه تهنا وحي تهاي إن قفك سليد لما مرسكرا يسو مرسكرا قف محله جري أو وح مرسكرا قليل لما مرسكرا يسو مرسكرا قف ألجي أم قد قدود وجهي كله أما نبرم مرسكرا يسو مرسكرا whatever add هاتي كريم كوا مرسكرا لكن please and please وحما مقشع كريم كصاحبها إسكا قدرن هدا كريم كمحتر كيسير بتدوحبها قدرن لكن هدي عرفت دينا وحقوشة تدابي ووحدة كوجونية وحنا عايزو بيدين يسهروا معها كريم كان فيديو جيسمر كدابنا سبليز أم بليز دا عرفت كريم أنا مصلي أه فيو صفة عن أوغسو هلو أو أن دت صفة عن فهنسيو أنا حتى كريم الواقع قانا كريمة maybe وحيالا كسو رحكا لكسو رحلي فاقو يجرا لكي كريمة ان كلي قوت كهالو و سفا عن او وصو هالو وليبا كريمة واقع قارا كريم كان سوبا وايتا دا عرفتي بليز حدا تصور اميسة تجوابها قاسي كاقر ان دا يسو بيديني و والله احد بينا وماليسين كريم كستو هدا دهماتي كومنتي جينيا كسو جوابي يس وزابكي وحيالا قاركوضو فيديوغي اكوسو عرقتين وحا ريفيو مربا ما يمشها ديب امادو افرثنو كرين كاسكو سابسيني هوا وحاك هلا هادا قليل تحي وانكاسو هلاي كريم قف قليل ومرسانا وادها هادي سليد ليدا كريم سليد لواسوق ليا يسوا كهلا لكي at the same time هاداني وحا صعدو يعني سؤالا نبري محاسك غبابينا محا نبري سكباب سيديكا ويجيك سكاليسين بلا عليك والله هذا بونتي كي يقول حجهاي سو آش دن ماشي أكو دماغتو فيديو على فيديو غسو كلي سكلي أو صور دماغسو وحي أتك فهمو سي إسو بيدي سعلي بونتي كاسم فهمين إده لكن وجيغا غادو نبر اللي يحاي مدكال وإناد كرتا وجيغا إنو سليل ليا إنو قال لنيا هورتا متاقانا بليس داد انجرين ان كومنتي كي يقصور عمو وزبت إن شاء الله وجيغا غادو سليل ليا يحاي أمو سان لهين واد كرن كرتا حدي أدي أنا فهمين الناس لذا ما فهمي سيدنا دكتور أتكدي بدو جانسا كدي بحاسك جو جنسا وحيله كدي بعد دكتور كوه شجعة وكل أو حسي بحسي بحس بروتين كوه كدي بحس كلام ما فهمت صامرك حدي أدي أنا أذن أوجين أو كريم كسرنا وجهي يا سوق يا لمرستيد كريم كسرها حليم سوق حيسيس أمرستيد وحق فايدي سهبيراتي مجرتو so almost 8 minutes مرو يا فيديو غني ويقول إيراري صامرك كريم كسرنا وجهي هاي مشكي جين لبدودا قفكو باهن سكرين شوت هكا قات ان شاء الله هدي اوريجينال كي ساو باهن ثاني ان شاء الله الى سو حرير نمبر كو حقسينايا او تكانكا اسليو كيا لا الحق بلازا جيغو كيا لا خيط اوكي سو هدي او باهن تهي ان شاء الله هو نمبر تكانكا حقسينا الى سو حرير هدي ادو باهنينا ميلات كو كلسون تا اد كيليسينا كبا سي فيعان لكن ميله ميل ما تا انت تهت كريم ها سو غدانين هانا مرسانين ادونن اوغين وحو يحي wajigaagane waligaay alaha hamarinin adoodan ogey sidii di qalaal waxaa ta kareemka aragtay wajigaaga hamarinin insha Allah caaw video geena halaas uu kuugu hawayn ka mahadcelinna daawashada video gan ramadaan mubarak assalamu alaykum wa rahmatullahi wa barakatuh